Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. نكملوا في l'évaluation. اليوم نشوفوا la lecture. Le rhinocéros. نقراو d'abord le texte ديالنا après نشرح لكم شوية. Le rhinocéros هو واحد l'animal اللي هو وحيد القرن. Le rhinocéros blanc que l'on trouve en Afrique est le plus grand. Haut de 2 mètres au garrot. Long de 5 mètres, il pèse entre 4 et 5 tonnes. En 12e position vient le rhinocéros noir, originaire du même continent. Plus petit, il ne pèse que 2 tonnes. Les rhinocéros ont une peau épaisse mais fragile, qu'ils protègent en se roulant dans la boue. Capables de courir très vite sur leurs courtes pattes à 3 doigts. Les rhinocéros vivent en petits groupes de 4 à 6 animaux. Leur vue est très mauvaise. C'est leur plus grande faiblesse. Heureusement, ils entendent très bien et ont un odorat extrêmement développé. Ils ne se nourrissent que de végétaux, broussailles épineuses, herbes, feuilles d'acacia. Les rhinocéros blancs vivent principalement dans la savane, alors que les noirs ont besoin d'une végétation plus dense. Ces espèces sont en danger. Elles sont menacées notamment par le braconnage. Des hommes les tuent pour leurs cornes. Le rhinocéros قلنا هو وحيد القرن. Le rhinocéros blanc يعني واحد القرن الأبيض que l'on trouve en Afrique كنلقاوه في أفريقيا. Et le plus grand هو أكبر واحد. Haut de 2 mètres au garrot. يعني العلو ديالو 2 mètres au garrot. Le garrot هي ديك لا بارتي اللي كنلقاوها au-dessus de l'épaule ديال l'animal. يعني واحد البارتي اللي كتكون تحت الكتف، يعني من العنق يعني هنايا الارتفاع، يعني من العنق ديالو لتحت الأرض. Long de 5 mètres يعني الطول ديالو 5 أمتار. Il pèse entre 4 et 5 tonnes. الوزن ديالو من 4 حتى ل 5 طن. هذا النوع الأول الأبيض. En 12e position يعني في المرتبة الثانية كيجي le rhinocéros noir الأسود، وحيد القرن الأسود originaire du même continent يعني الأصل ديالو يعني ينحدر من نفس القارة، حتى هو من أفريقيا. Plus petit هو صغير عليه شوية. Il ne pèse que 2 tonnes يعني ما كيوزن غير 2 طن، يعني قل منه. Les rhinocéros ont une peau épaisse يعني هاد الحيوانات هاد واحد القرن عنده واحد الجلد ديالو غليظ مي فراجيل ولكن يعني هش. Qu'il protège en se roulant dans la peau يعني وكيحميوه ديك لا فراجيليتي ديال لابو ديالهم باش بديك التراب وديك الغيس اللي كيبقاو كيطيحوا فيه كيبقاو يتلواو فيه في الارض كينعسوا في ديك لابو pour protéger leur peau. Les rhinocéros là non j'ai sauté une ligne. Capables de courir très vite يعني كيقدروا يجريو بسرعه sur leurs courtes pattes. عندهم ديك الرجلين ديالهم يعني القصارين، لي بات ديالهم قصار ا3 دوا، عندهم 3 ديال الضفران في لي بات ديالهم. Les rhinocéros vivent en petits groupes يعني كيعيشوا في مجموعات صغيره، يعني ما كتلقاش كل واحد بوحديته، كتلقى دي جروب، يعني كل جروب مكون من 4 حتى 6 ديال الحيوانات ديال لي رينوسيروس. صافي كيعيشوا في مجموعات كتكون من 4 حتى 6 ديال الحيوانات. leur vue يعني النظر ديالهم est très mauvaise يعني ما كيشوفوش مزيان. c'est leur plus grande faiblesse يعني الضعف ديالهم الكبير و bien le point faible ديالهم هو la mauvaise vue ديالهم. heureusement ولحسن الحظ ils entendent très bien يعني واخا عندهم ديك لا faiblesse ديال لا vue ما كيشوفوش مزيان ولكن عندهم ils entendent très bien يعني كيسمعوا مزيان، السمع ديالهم جيد. et ont un odorat extrêmement développé. l'odorat هو حاسة الشم وكيشموا مزيان، يعني كيسمعوا كيشموا مزيان، يعني extrêmement développé اللي متطورة جدا يعني كيشموا مزيان.
ils ne se nourrissent que de végétaux. وشنو هي التغذية ديالهم؟ كيتغداو غير على النباتات صافي. يعني حيوانات عاشبة. ils sont des animaux herbivores. هادو هما الأغذية اللي كياكلوا. هادو هما لي فيجيتو اللي كياكلوا بروساي ايبينوز، يعني داك النباتات الشوكيه، لي زيرب، الاعشاب، فوي داكاسيا، اوراق الاكاسيا، واحد النوع ديال الاشجار اوراق الاكاسيا. لي رينوسيروس بلون، يعني هاد واحد القرن الابيض، فيف برينسيبالمون دون لا سافان، كيعيشوا يعني يعني خاصه بدرجه اولى في لا سافان. لا سافان هو ديك غابات السافانا، وهما كتكون غير دي بلان، غير سهول، يعني فيها كيكون غارمون فين كتلقى لي زاربغ، يعني الاشجار كتكون قليله وكتكون فيها غير يعني الاعشاب وداكشي النباتات. الوغ كو لي نوار، يعني بينما ان لي رينوسيروس نوار اون بوزوان دون فيجيتاسيون بلو دونس، يعني كيحتاجوا لواحد واحد الغطاء النباتي كيكون شويه كثيف. داكوغ. ces espèces sont en danger. وهاد يعني هاد الانواع هادو ديال هاد لي رينوسيروس sont en danger، راهم في خطر. elles sont menacées notamment par le braconnage، فهم مهددين يعني خاصة بالبراكوناج. البراكوناج هو ديك الصيد الغير المقنن، غير كتجي وكتصيد يعني عشوائيا. des hommes les tuent pour leur corne، يعني الناس اللي كيجيو كيصيدوهم، اللي كيديروا داك الصيد الجائر الغير مقنن، كيقتلوهم علاش؟ باش كيبيعوا لهم داك لي كورن ديالهم، ديك القرون ديالهم كيكونوا يعني تري شير. داكوغ. les tuent pour leur corne، يعني هذه هي، يعني كيقتلوهم باش كياخذوا داك لي كورن ديالهم وكيبيعوهم، كيستافدوا منهم، كيبيعوهم غاليين. صافي. هذا هو لو تكست ديالنا. دابا ندوزو الكومبريهنسيون دو ليكري. indique le type de ce texte، يعني غادي تقولنا شنو هي النوعيه ديال النص. قلنا هذا سي ان تكست ديسكريبتيف. داكوغ، نص وصفي. دو كوا بارل-t-il؟ علاش كيهضرنا هاد لو تكست؟ قلنا il parle des rhinocéros. D'accord. Quelles sont les deux espèces évoquées؟ شنو هما الانواع، يعني النوعين بجوج اللي مذكورين في هذا النص. لو رينوسيروس بلون ياك، اي لو رينوسيروس نوار، الابيض والاسود. او فيفتيل، يعني فين كيعيشوا هاد لي دو اسبيس هادو؟ قلنا وحدين كيعيشوا في لا سافان، وحدين كيعيشوا دون اون فيجيتاسيون بلو دانس. داكوغ. elles vivent dans la savane ou dans une végétation plus dense. relève les caractéristiques physiques du rhinocéros blanc. يعني استخرجوا المواصفات يعني ديال لو rhinocéros blanc. les caractéristiques physiques يعني ديال اللي كتوصف لنا لو فيزيك ديالو، لو كور. صافي. شنو قلنا على لو rhinocéros blanc؟ il est haut de 2 mètres au garrot, long de 5 mètres et il pèse entre 4 et 5 tonnes. صافي. هادو هما لي كاركتيرستيك فيزيك ديالو. صافي. هي haut de 2 mètres au garrot, long de 5 mètres, il pèse entre 4 et 5 tonnes. هادو هما لي كاركتيرستيك فيزيك ديال هاد لو rhinocéros blanc. cite des points communs physiques entre les deux espèces.
يعني غنذكروا يعني النقاط المشتركه ما بين هاد الانواع بجوج ديال لي rhinocéros. Ils sont du même continent, ils ont une peau épaisse, ils ont une mauvaise vue. هادو هما لي بوين كومون لي بيناتهم. cite des différences entre les deux espèces. دابا غادي نذكروا الاختلافات اللي كاينه بين هاد جوج انواع هادو. شنو هما الاختلافات؟ قلنا لو rhinocéros blanc pèse entre 4 et 5 tonnes ياك، alors que le blanc pèse que 2 tonnes. شتي هذا هو الاختلاف الاول. ثاني le blanc vit dans la savane alors que le noir vit dans une végétation plus dense. صافي هادو هما الاختلافات. صافي انا كتبتها لكم هنايا. Le blanc pèse entre 4 et 5 tonnes. Le noir pèse que 2 tonnes. صافي. Le blanc vit dans la savane. Le noir vit dans une végétation plus dense. هادو هما الاختلافات اللي كاينه من بيناتهم. De quoi se nourrissent les rhinocéros؟ علاش كيتغداو لي rhinocéros؟ شنو هي التغذيه ديالهم؟ قلنا ils se nourrissent de végétaux. كيتغداو على النباتات. Ils se nourrissent de végétaux. صافي. تقدر تزيد entre parenthèses تزيد داك الانواع ديال النباتات اللي كياكلوا، داك بروساي épineuses، les herbes، les feuilles d'acacia. صافي. قلنا ils se nourrissent de végétaux. كيتغداو على النباتات. كاين لي بوين فيبل دي rhinocéros. شنو هي النقطه ديال الضعف ديالهم؟ قلنا انهم ما كيشوفوش مزيان. ils ont une mauvaise vue. très bien. ils ont هذا هو لو بوين فيبل ديالهم ou bien la faiblesse ديالهم. ils ont une mauvaise vue. يعني ما كيشوفوش مزيان، النظر ديالهم ضعيف. quels sont leurs points forts؟ شنو هما نقاط القوه ديالهم، الحوايج اللي عندهم يعني اللي مزيانين عندهم؟ قلنا هما ils entendent très bien. كيسمعوا مزيان. ils ont un odorat يعني plus développé, extrêmement développé. يعني كيشموا مزيان و كيسمعوا مزيان. ها هي ils entendent très bien. كيسمعوا مزيان. ils ont un odorat développé. D'accord, ou bien extrêmement développé. Par quoi les rhinocéros sont-ils menacés؟ يعني باش مهددين هاد وحيد القرن هذا باش مهدد؟ قلنا ils sont menacés par le braconnage. يعني داك الصيد يعني الغير المقنن الجائر اللي كيهدد الحياة ديالهم، وبالتالي غينقرضوا، غيبقاو يصيدوهم يعني عشوائيا. غادي ينقرض لنا هاد لي دو اسبيس غينقرضوا. داكوغ. ils sont menacés. غادي نديرو مهددين ياك. ils sont menacés par le braconnage ياك. داكوغ. مهددين بالصيد العشوائي الغير المقنن. صافي هكا نكونوا سالينا على السيونس ديالنا d'aujourd'hui. Merci pour votre attention et à la prochaine séance ان شاء الله.